سويتش مينوري، سويتش ماجوري، سويتش بوردي. يعني المتتالية المصغورة، متتالية مكبورة، ومتتالية محدودة يعني كتكون محصورة. Définition: UN est supérieur ou égal à A, on dit que la switch UN est minorée par A. يعني نرى يعني كنقولوا إلا كانت عندنا UN كبر أو تساوي A كتكون عندنا المتتالية UN مصغورة بالعدد A. UN inférieur ou égal à B équivalent, يعني la switch UN est majorée par le nombre B. يعني عندما تقول يعني تكون UN أصغر أو يساوي B تكون المتتالية مكبورة بالعدد B اللي أصغر من B يعني بالعدد B. يعني كنقولوا UN مكبورة بالعدد B. UN entre A et B, يعني A inférieur ou égal à B, UN inférieur ou égal à B, on dit que UN est borné. يعني ملي كتكون محصورة ما بين A و B UN نقول أن UN يعني محدودة، يعني أي محصورة ما بين العدد A و B. إذا UN محدودة يعني تكون يعني مكبورة ومصورة في آن واحد. Des exemples. Avant d'analyser les exemples يعني هذا نديرو يعني واحد التذكير ديال الاستدلال بالترجع، يعني rappel le raisonnement de récurrence. شو الاستدلال بالترجع؟ يعني on précède 3 étapes، يعني خصنا نتبعوا واحد 3 المراحل. هاد المراحل 3 ضروري من نعطيكم شي سؤال، يعني هذا ضروري خاص هاد 3 المراحل نطبقوها، يعني وحده من مور وحده، يعني الاسبقيه الاولى الثانيه الثالثه. يعني بريميرمون اون فيريفي كو بي ان 0 اي فري، يعني نشوفوا واش ان بور ان ايغال 1 او ان ايغال 0 على حساب يعني l'ensemble n واش n ولا n étoile ولا هذا، يعني نشوفوا لا ريلاسيون اي فري بي ان 0 اي فري. Deuxièmement, on suppose que Pn est vrai. يعني la question là يعطيكم on suppose que la question est vraie. يعني ديك اللي كيعطيكم on montrer que un est supérieur à 3 ولا c'est inférieur à n ولا c'est inférieur quelque chose. On suppose que Pn est vrai. هذه deuxième étape، يعني نفترض أن السؤال اللي عطاكم يعني صحيح. Troisième étape, et on montre que Pn plus 1 est vrai، يعني نبين أن من أجل Pn زائد 1 est vrai. يعني هاد 3 المراحل خاصنا ضروري نطبقوهم يعني وحدة من مور وحدة، يعني بالتتابع ديالها. Pour l'exemple 1, quel que soit n appartenant à n étoile, U1 égale à 2, UN plus 1 égale à 1 sur 3 UN plus 2. Montrez que UN inférieur ou égal à 3, quel que soit n appartenant à n étoile. C'est-à-dire que UN est majoré par 3. Donc يعني نبين أن UN صغر من 3 مهما يكون x n من n نجمة، يعني أن UN مكبورة بالعدد 3. إذا نستعمل في هذا المثال نستعمل يعني استدلال بالترجع، le raisonnement par récurrence. يعني l'étape الأولى، المرحلة الأولى اللي كنديروها من أجل يعني pour المرحلة الأولى كنقولوا pour n égale à 1. Pourquoi n égale à 1؟ c'est-à-dire يعني على حساب n عندنا n نجمة، من تكون عندكم n كناخذوا n égale à 0. pour n égale à n appartenant à n نجمة، يعني إذا كانت عندنا n تنتمي إلى نجمة كناخذوا n égale à 1. إذا كان عندكم n تنتمي إلى n وكيكتب لكم يعني هنا n est supérieur à واحد العدد سميه مثلا a، دونك غناخذوا n égale هذاك العدد اللي عندي هنا a باش بادي يعني المتتالية. إذا لحساب n أشنو عندكم دابا هنا عندنا n كتنتمي إلى n نجمة، غادي ناخذ n كتساوي 1، يعني pour n égale à 1، c'est-à-dire من أجل n تساوي 1. يعني غنشوفوا هاد لا بروبوزيسيون اي فري، يعني هاد العلاقة واش
يعني صحيحة ولا لا. On a, d'après يعني les données, on a U0, U1 égale à 2. On a U1, U1 égale à 2. 2 est inférieur à 3. D'où U1 est inférieur à 3. Donc la proposition اللي خدينا يعني العلاقة اللي خدينا donc la proposition est vraie. يعني هذا الاختيار هذا est vrai. كي اللي كيقول donc la proposition كيقول la relation est vraie ولا la propriété est vraie يعني إذا العلاقة صحيحة أو الخاصية صحيحة يعني بجوج يعني نفس الصياغة. هذا l'étape الأولى حنا on vérifie pour n égale à 1. pour l'étape الثانية on reçoit n عندنا تنتمي إلى n نجمة. on suppose يعني نفترض on suppose que un يعني السؤال اللي عطاه لكم ان انفيريور ايكال 3 يعني هذا في المرحله الثانيه نفترض ان ان اصغر من او يساوي 3 يعني ما كنديمونطريوهاش يعني ما كنبينوها ما والو. مي في المرحله الثالثه اون مونطر كو ان بلس 1 اي انفيريور ا 3 يعني في المرحله الثالثه في العاود اللي كنكتبوا ان كنزيدوا ان زائد 1 وكنشوف هاد لا بروبوزيسيون اي فري وخاصنا نبينوها بان اي ان زائد 1 صغر من 3. لا بروبوزيسيون اون ا دابري لا سيبوزيسيون سيتادير لا سيبوزيسيون يعني حسب يعني افتراض ديال الترجع ولا كنقولوا l'hypothèse de référence. Donc d'après l'hypothèse on a un est inférieur ou égal à 3. donc on va encadrer يعني نؤثر un زائد 1 وحنا عندنا un زائد 1 هي 1 على 3 un زائد 2. اذا عندنا un خصنا نضربوا 1 على 3 هنا خصني تنضرب حتى هنا 1 على 3 1 على 3 un حتى هنا خاصني نضرب 3 نضربها في 1 على 3. انا اختزت 3 مع 3 on simplifie par 3. Il reste 1 sur 3 UN inférieur ou égal à 1. On ajoute les deux côtés يعني نضيف جوج في الجانبين يعني في 1 على 3 UN نزيد هنا جوج وهنا 1 زائد جوج. donc 1 sur 3 UN plus 1 c'est-à-dire ici UN. donc UN plus 1 est inférieur 1 plus 2 c'est 3. donc حنا بينا ان بلس 1 انفيريور ايكال ا 3. هذه هي المرحله الثالثه. في الاخر غديروا كونكليزيون ضروري كونكليزيون كتبوا كونكليزيون يعني خلاصه. نقولوا دابري لو برينسيپ دو ريكورونس d'après le principe de récurrence on a un est inférieur ou égal à 3 inférieur égal à 3 quel que soit n appartenant à n نجمة. يعني في الخلاصة دابري يعني حسب مبدأ يعني لو برانسيب سيتادير مبدأ حسب مبدأ ترجع يعني ريكيرونس ترجع لدينا ان أصغر أو تساوي 3 مهما يكون x من n نجمة. on a quel que soit n appartenant à n u0 égale à 3 un plus 1 égale à 3 moins 9 sur 4 un. montrer que un est supérieur à 3 sur 2 quel que soit n appartenant à n. يعني نبين أن un أكبر من 3 على 2 يعني un مصغورة بالعدد 3 على 2. toujours par récurrence pour n égale à 0 يعني المرحلة الأولى pour n égale à 0 علاش خدينا 0 حيت عندنا n تنتمي إلى n. إذا خدينا 0 دابا يعني في المثال الأول كان عندنا n تنتمي إلى الجمع خدينا n كتساوي 1 دابا n إيكال 0. on a لدينا on a i0 إيكال 3 يعني خاصني دابا نقارن هاد 3 خاصها تكون أكبر من 3 على 2 و 3 أكبر من 3 على 2. دو i0 est supérieur à 3 sur 2. donc la proposition est vraie.
المرحلة الثانية ليطاب الثانية يعني on suppose soit n appartenant à n, on suppose, toujours on suppose, في deuxième étape, on suppose que السؤال اللي عطاوه لنا يعني سؤال UN supérieur on suppose UN est supérieur à 3 إلى 2 يعني نفترض دائما نفترض أن السؤال اللي عطاوه لنا لنبين أن UN أكبر من 3 إذا نفترض UN أكبر من 3. المرحلة الثالثة هي اللي كتكون فيها يعني التعليل يعني on montre et on montre que UN plus 1 est supérieur à 3 sur 2 يعني كيكون عندي في الافتراض UN كبر من 3 على 2 هنا كنزيدو N زائد دائما كنزيدو 1 هنا UN زائد 1 يعني كبر من 3 على 2. On a d'après la supposition يعني حسب الافتراض أن UN est supérieur à 3 sur 2 يعني حسب الافتراض يعني افترضناها أن UN كبر من 3 على 2 on va encadrer UN plus 1 UN plus 1 égale 3 moins 9 sur 4 UN يعني خاصنا نبينوا UN زائد 1 كبر من 3 على 2 إذا نستعمل التأطير هنا يعني عندي UN كنبداو ب UN فاش مضروبة عندي في 4 UN يعني غنضرب هنا في 4 وضربنا في 4 خاصني ضروري حتى هنا ندير 3 على 2 نضربها في 4 يعني 4 UN اي سيبيريور 4 في 3 12 لا قسمنا على 2 غتجيني 6 4 في 3 12 غتجيني هنا شحال 6. دابا اش غادي نديرو عندنا 4 UN حيت عندي انا في المقام يعني خصني ندير المقلوب ديال 1 على 4 UN ملي كنديرو المقلوب حتى الرمز كنقلبوه اكبر كتولي اصغر غتولي 6 هي 1 على 6 يعني التذكير بالنسبه يعني الا كان عندكم ا صغر من بي يعني ويكون عندك لو ميم سيني سيتادي يكون عندهم نفس الاشاره الا درنا المقلوب ديال 1 على ا حتى اصغر كتولي اكبر ولا كانت عندنا اكبر كتولي اصغر. هذه يعني التذكير ديالها عليها هنا الرمز يعني تبدل من بعد غنضرب في ناقص 9 حيت عندي هنا ناقص 9 على اذا ناقص ملي كنضربوا عدد سالب حتى الرمز كنبدلوه يعني كيتغير الرمز يعني كنضرب ناقص 9 على 4 UN الرمز هو غادي يتبدل وغيولي ناقص 9 على 6 يعني ناقص 9 على 4 UN اكبر غنختازلو هنايا غتجيني ناقص 3 على 2 غنقسم على 3 على 3 اذا دابا غنزيدو 3 في كل طرف نزيد 3 هنا و 3 هنا اذا 3 ناقص 9 على 4 UN اكبر من 3 ناقص 3 على 2 اذا يعني 3 ناقص 9 على 4 UN هنا لو وحدنا المقام 2 3 6 نقص من 3 غتعطيني 3 على 2 دونك وهذه 3 ناقص 9 على 4 UN c'est-à-dire c'est UN plus 1 donc UN plus 1 est supérieur à 3 sur 2. D'après le principe de récurrence يعني حسب مبدأ الترجع يعني البرانسيب مبدأ الترجع UN est supérieur à 3 sur 2 quel que soit n appartenant à n. On va montrer que quel que soit n appartenant à n UN entre 0 et 1 يعني UN est borné. Pour n il y a 3 étapes. Pour n égale à 0 c'est là que c'est 0 حيت عندنا n تنتمي إلى n. On a I0 égale à 1 sur 2 و 1 sur 2 يعني صغر من واحد أكبر من هذا دو I0 يعني محصورة يعني entre 0 et 1 sur 2 donc la proposition est vraie.
Deuxième étape, soit n appartenant à n. On suppose دائما المرحلة الثانية نفترض on suppose que un محصورة ما بين واحد وصفر. هذه المرحلة الثانية، l'étape الثانية. l'étape الثالثة يعني المرحلة الثالثة et on montre que دائما هاد ان كنزيدوها واحد، يعني غتولي عندنا ان زائد واحد محصورة ما بين واحد وصفر. Montrer un plus 1 entre 0 et 1 يعني borné, on va montrer que un plus 1 est supérieur à 0 et un plus 1 est inférieur à 1. يعني باش تكون ان زائد واحد محصورة ما بين صفر وواحد نفرقوها غادي نجزئوها، يعني un plus 1 supérieur à 0 et un plus 1 est inférieur à 1. Pour un plus 1 est supérieur à 0, on fait l'encadrement, يعني غنديروها التأطير. نأطرو يعني un plus 1. On a un plus 1 égale à 2 sur 1 plus un au carré. إذا هذه خصنا نأطروها، خصها تكون أكبر من 0. On a, d'après la supposition يعني حسب الافتراض أن ان محصورة ما بين واحد وصفر، يعني ان عدد موجب. إذا كان ان عدد موجب يعني 2n c'est-à-dire يعني أن 2n est supérieur à 0 et 1 plus n au carré, un carré toujours est positif يعني موجب، واحد زائد ان au carré est supérieur à 0. Donc un plus 1 est supérieur à 0. يعني الأولى. دابا غنقلبوا على ان بلس 1 اي انفيريور 1. بالنسبه ان زائد واحد اصغر من واحد ما التعطير ما غاديش يخدم التعطير. علاش؟ لان عندنا ان بلس 1 على شكل كسر، يعني الفوق يعني ان عندنا في المقام يعني كتكون ان ضروري. هنا خاصني نحسب اولا الفرق ان بلس 1 موان 0، يعني نحسب هنا اون ان بلس 1 موان 0 ايكال، يعني نحسب الفرق ومن بعد غندير له التأطير ديالو. ان بلس 1 عندي انا هي 2 ان سور 1 بلس ان او كاري موان 0، يعني غادي نوحد المقام. هنا ما عندنا واحد بحال عندي واحد لتحت، اذا ايكال يعني 2 ان فوا 1 سيتادير 2 ان موان 1 فوا 1 سي موان 0 موان 1 فوا بلس ان سي موان ان او كاري موان ان او كاري سور هذه في واحد يعني واحد زائد ان او كاري ايكال. رتبوا هذا يعني عندي موان ان او كاري بلس 2 ان موان 0 sur 1 plus un au carré égal. On factorise يعني نعملو بناقص، غادي يعطيني هي un au carré موان بلس غتولي موان موان تولي بلس موان 2 un بلس وموان غتولي بلس sur 1 plus un au carré égal. C'est-à-dire un au carré plus 2 un plus moins 2 un plus 1 c'est-à-dire identité remarquable يعني متطابقة هامة. وعندي هنا ناقص هي ناقص، غيبقى لي هنا ان ناقص واحد أس 2 مقسومة على واحد زائد ان أو كاري ان أو كاري. On a un moins 1 au carré toujours est positif. ونضرب هنا في ناقص يعني ناقص un moins 1 au carré غتولي لي اصغر من 0. ولي دينوميناتور يعني المقام عندنا اي 1 بلس ان au carré toujours est positif. c'est-à-dire يعني الدينوميناتور يعني البسط سالب والمقام موجب. دو إذا نقولوا دونك un plus 1 est inférieur à 1. هذه العلاقة الثانية. donc du 1 et 2 on en déduit يعني نستنتج on en déduit que un plus 1 inférieur ou égal à 1 est supérieur à 0, يعني c'est-à-dire 0 est inférieur à 1. conclusion
conclusion يعني الخلاصة d'après le principe de récurrence يعني حسب مبدأ الترجع يعني حسب مبدأ الترجع on a UN محصورة ما بين 1 et 0 quel que soit n appartenant à n. 4. On va montrer que quel que soit n appartenant à n UN est supérieur à la racine carrée de 6 يعني نبين أن UN كبر من جذر 6 يعني أن UN مصغورة بالعدد جذر 6. l'étape الأولى par récurrence toujours par récurrence pour n égale à 0 c'est-à-dire quel que soit n appartenant à n ناخذ 0 on a U0 égale à 3 و 3 راه كبر من جذر 6 يعني نقولوا دو ومنه أن U0 est supérieur à la racine carrée de 6 donc la relation est vraie. La relation la proposition يعني العلاقة صحيحة أو الخاصية صحيحة أو يعني une proposition est vraie. Deuxième étape, soit n appartenant à n, on suppose دائما نفترض on suppose que un est supérieur à la racine carrée de 6 يعني دائما الافتراض نفترض ان السؤال اللي عطاكم في السؤال مونطري كو اي ان اي سيبيريور هذا سيبيريور راسين دو 6 يعني نفترضه يعني كافتراض اي اون مونطر كو اي اون مونطر كو في العوض نكتب ان غنكتب يو ان بلس 1 اي سيبيريور راسين دو 6 بالنسبه باش نبينوا اي ان زائد 1 كبر من جذر 6 إلا كان عندكم اي ان زائد 1 على شكل جذر مربع نستعمل التأطير بلا ما نديروا الفرق ديال هذه ناقصه الفرق دائما الفرق الا بغينا نديروا الفرق هذه ناقصه ديما كيخرج صحيح ولكن باش نبسطوا تجينا سهله في الحساب الا كان عندكم الجذر مربع نديرها التأطير ديال يو ان زائد 1 اذا يو ان زائد 1 عندي انا هي راسين كاري دو 2 sur 3 يو ان كاري بلس 2 اون نبدا يعني بالافتراض اللي افترضنا اون سي هذاك دابري la supposition حسب الافتراض d'après la supposition UN est supérieur à la racine carrée de 6 هنا داخل الجذر المربع عندنا 2 على 3 UN au carré اذا نبداو ب UN au carré رفعوا هذه اوسيتان حتى هذه رفعها اوسيتان يعني UN au carré حتى هذه رفعها او كاري موجود جذر مربع 6 او كاري ساتيدير غتبقى نزيلو الجذر المربع يبقى لي 6 غنضرب في 2 على 3 انا خصني نضرب 2 على 3 2 على 3 يو ان او كاري حتى هنا غنضرب 6 في 2 على 3 غادي تعطيني 2 على 3 يو ان كبر 6 في 2 هي 12 انقسم على 3 هي 4 نضيف دابا نضيف يعني عندي 2 sur 3 UN au carré نضيف 2 أكبر من 4 زائد 2 c'est-à-dire 2 sur 3 UN au carré plus 2 est supérieur 4 plus 2 c'est 6 يعني 4 زائد 2 6 دابا غندخلوا عليهم الجذر في كل طرف يعني ندخل على هذه الجذر ولا هذه باش نلقاو UN زائد 1 إذا جذر مربع 2 sur 3 UN au carré plus 2 est supérieur à la racine carrée de 6. Donc, la racine carrée, c'est-à-dire il y a UN plus 1. Donc, UN plus 1 est supérieur à la racine de 6. Conclusion. D'après le principe de récurrence, يعني حسب مبدأ الترجع on a UN est supérieur à la racine carrée de 6 quel que soit n appartenant à n إذا حسب مبدأ الترجع لدينا UN كبر من جذر 6 لكل n من n